مشکوٰۃ شریف دے وچ حدیث پاک موجود ہے۔ عاص بن وائل جیڑھا حضور دا دشمن ہا، جئیں ویلے سرکار دے ٻچے دا وصال تھیا، اوں ظالم نعرہ ماریا ہا، میاں ہݨ ایندے ٻچے مر ڳن، ہݨ حضور دے وصال دے بعد نعوذ باللہ ناں ختم تھی ویسے، ناں گھنݨ والا ہی کوئی کائنا ہوسے۔ یارو، اے جیڑھا نعرے مارے، دل ݙکھدے یا کائنی ݙکھدا؟ لیکن جئیں ویلے ہوں دشمن دی موت دا ویلھا آیا، ݙو پتر ہانس، ہک دے ناں عمار ہے، ٻئے دے ناں ہشام ہے۔ انہیں ݙوہائیں پتریں کوں سݙویندے، آہدے، میݙے ٻچے، ہݨ میں ویندا پیاں، تہاں کنوں مکلیندا پیاں، ساری جائیداد ݙیندا پیاں، اتنی منت لواہے، جݙاں میں مر ونڄاں، 100 ٻانہاں مل گھن، للہ آزاد کراہے۔ مسلمانو، جئیں ویلے اوں دنیا توں مکلایا، اوندے وݙے پتر ہشام نے 50 ٻانہاں گھن للہ آزاد فرمایا۔ آہدے، ثواب ابے دی روح کوں پیا ݙینداں۔ ول نکڑے بھرا حضرت عمار کنے ویندے، آہدے، میݙا ویرا، جے ابے دی جائیداد ونڈی ہئی، ابے دی وصیت وی من، میں 50 ٻانہاں آزاد کیتم، توں 50 ٻانہاں، 50 غلام گھن آزاد کر ݙے۔ آہدے، میݙا ویرا، ابا ضلعے کنوں نی نکھڑ ڳیا، ابا موضعے کنوں نی نکھڑ ڳیا، ابا ٻیٹھے برزخ آلے جہان وچ، آپاں وسدوں دنیا والے جہان وچ۔ او درمیان وچ لمبی دیوار اے، کجھ ݙیوݨ آنݨ دشوار اے، تے جے اگر کئی ثواب پڄاوݨ دا ذمہ وار اے، بندہ ول گھر لٹاوݨ کیتے تیار اے۔ سبحان اللہ۔ انہیں آکھے، ݙس وے بھراوا، تیکوں کیندی زبان تے اعتبار اے؟ آکھے، جیندے کلمے دا میݙے ڳل وچ ہار اے، او مٹھے محمد دی زبان تے میکوں اعتبار اے، جے میݙا مدنی ذمہ وار اے، اے غلام آزاد کرݨ کیتے نوکر ای تیار اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ۔ آہدے، سئیں، ایویں میں کائنا خرچ کریساں، جیندا کلمہ پڑھداں، جے او سوہݨا محمد آکھے جو ثواب پڄسے تاں میں ٻانہے آزاد کریساں، جے نئیں پڄدا تاں ول ایویں مݙی خراب تاں کائنا کریساں۔ مسلمانو، تیݙے عقیدے دیاں ڳالھیں ہن، جے پکایوں نی ول ݙوجھیں دے سامھے سر نہ لݙے تلے سٹیسیں، ول سینہ چوڑا کر تے الیسیں، وے تیݙی مناں یا مدینے والے محبوب دی مناں؟ ہݨ پچھوں سرکار کنوں جو پڄدے کجھ یا نی پڄدا؟ سبحان اللہ دی کنجوسی نہ ہووے، حضور دے عاشقو زور دا سبحان اللہ آکھو۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے، ہݨ ݙوہیں بھرا وی، یار وی سرکار دی کچاری پڄ ڳن تے سرکار کوں حال ونڄ ݙتے نے، سئیں ابا ساݙا ٹر ڳئے، او وصیت کر ڳئے، ٻانہے آزاد کرے جو اے بھرا میݙا تاں ٻانہے آزاد کیتی ٻیٹھے، لیکن اے آہدے جو حضور ذمہ واری چاون، ول تاں ٻانہے آزاد کریساں، تاں کائنا کریساں۔ لیکن سرکار رحمت للعالمین جو ہن، دشمن ہا نا حضور دا جیڑھا گزر ڳیا ہا، سرکار فرمائے نے جے اگر آکھاں جو تہاݙا پیو تاں کافر ہا، اوں کنے کجھ کائنا پڄسے، انہیں دا دل تاں ݙکھسے جو پتر جو ہن۔ ول حضور سئیں انہیں دا دل نی ݙکھایا، بلکہ میݙے آقا کریم نکھیڑا کر چھوڑے جو توں ہئیں سݨو تے قیامت تک آوݨ آلیاں کوں وی سݨاؤ۔ حضور فرمائے، میݙے غلامو، پچھدے ٻیٹھو، ثواب پڄدے یا نی پڄدا؟ میں محمد اتھائیں نکھیڑا کرینداں، إنه لو كان مسلما، جے مرݨ والا مسلمان اے، فأعتقتم عنه، اوندے واروں ٻانہے آزاد کرو، أو تصدقتم عنه، صدقہ خیرات کرو، أو حججتم عنہ، اوندے واروں حجوں کرو، بلغہ ذلک، میں محمد ضامن ہاں، سب کجھ اوں کنے پڄ ویسی۔ سبحان اللہ۔ لیکن فرق کیا ہے؟ جے مرݨ والا کامل ایمان ہے، جے مرݨ والا مسلمان ہے، جو کجھ خرچ کرو، ضامن مدینے دا سلطان ہے۔ تے جے مرݨ والا چٹا بے ایمان ہے، او کجھ نہ بھیڄو، نرا نقصان۔ سبحان اللہ۔ مسلمانو، ہݨ ہر کہیں کوں اپݨے اپݨے دی پہچاݨ ہے۔ یار، میݙا ابا جو دنیا توں گزریے، کلمہ پڑھدا ہا یا کائنا ہا؟ مومن ہا یا کائنا ہا؟ جیں ویلے سرکار فرمائے، جے کلمے پڑھݨ والا گزر ونڄے، اوندے واروں بھاویں ٻانہے آزاد کرو، بھاویں صدقہ خیرات کرو، بھاویں حجوں کرو، فرمائے نے، میں محمد ضامن ہاں، پڄ ویسے سب کجھ۔ سبحان اللہ۔ تیکوں مشکوٰۃ شریف دا حوالہ ݙتے، مجانی ڈھیلی سبحان اللہ ہے۔ سبحان اللہ۔ نہ، نہ، حضور دا رن٘گیا ہویا تیݙا عقیدہ ظاہر پیا تھیندے۔ تساں تاں ہݨ آئے وے تے میں 2 گھنٹے پہلے دھپ تے سفر کر تے آیاں، لیکن میں کنجوسی کیتی ٻیٹھاں بھلا؟ سبحان اللہ۔ تساں سبحان اللہ دی کنجوسی کیوں کیتی ٻیٹھو؟ سبحان اللہ ٹھر ٹھر تے آکھو ٻیٹھے، میݙے سوہݨے نبی سئیں دے رن٘گے ہوئے۔ میں عرض ٻیٹھا کرینداں جو سرکار فرمائے، جے کلمے پڑھݨ والا ہے، مسلمان ہے، مومن ہے، بھلا سوچیں نہ جو پڄسے یا نہ پڄسے، توں جیڑھا کجھ بھیڄیسیں، میں محمد ضامن، اللہ پڄا ݙیسی۔ سبحان اللہ۔